هاي مو فرصة هذي. أنا بيلاجي كذا. C'est dont on a besoin pour notre élevage, alhamdoulilah. On n'en aura pas besoin cette année, mais les objectifs d'enlèvement, c'est de 150 000 hectares. Jusqu'à présent, la superficie élaborée, elle est de 34 000 hectares. 1460 la wilaya pour le crédit RFIC avec la BADR, la CCLS, la DSA, la chambre et l'UMPA. Voilà, pour vulgariser le crédit RFIC. C'est une voilà, dans le périmètre de Mariel, c'est un périmètre qui fait honneur. Combien de tes autres représentent plus de 80% du programme d'application de la wilaya? De la wilaya, voilà. À la semence, c'est 80% du programme de la wilaya. Même, c'est un multiplicateur. Le lancement, c'est un multiplicateur. C'est un potentiel. Pour la multiplication, ça fait qu'on a programmé 2600 hectares. Donc, 1600 hectares pour la zone potentielle et 430 en erreur. Très bien. شحال عندك لي بوان دو كوليكت هنايا؟ 14 سي سوفيزون بور ساتاني شويه عندنا دونك يفو تيري لي لوسون ترافاي انسومبل بور اميليوري لا بروكسيميتي باش انا بوزوان دوفري دوتر بوان دونك يفو اتر توجور دون لا بروكسيميتي نتاع لي برودكتور تاعنا شوفوا شوفوا بروفيتور هنا المدير العام هنايا معاك نعم اليوم ديروا اون ابروش شوفوا لي بوين بوتونسييل على حساب راهي متوزع لي باسان دو برودكسيون وين تكونوا متقربين باش نقصوا التنقل التكلفه تنقصوا الامورات هذيك الاداريات السنه راهي مشات مليحه السنه مشات مليحه الحمد لله السنه مشات يا اخي مشات الحمد لله الفلاح يخلص 24 ساعه درتوا الميزان يعني لازم يكون مافيشي كل شيء تخدم باش نسهلوا الامورات ويجيب بطاقه تاع التعريف هذا مكان دونك باش نديروا مينيموم دو تراسابيليتي والناس تخدم على روحها باش نجمعوا لا كوليكت دور ان شاء الله دوكا يفو الي بور اوبتيميزي اي ماكسيميزي لا كوليكت اي منتوج لازم نجيبوه نخزنوه باش ندعموا يعني قدراتنا الانتاجيه على مستوى الوطن خاصه في المناطق هذه اللي عندها يعني بوتونسيال داكور ها فور انفورسي كيما قال لك كوراكور فور انفورسي